نعره تڪبير، نعره رسالت، نعره حيدري. عباس ميرا دهر ۾ ڪڇ ايسا جري هي. عباس ميرا دهر ۾ ڪڇ ايسا جري هي. جس شير ڪي حملون سي سدا موت ڊري هي. محشر ۾ صدا آئي گي حسنين ڪي مان ڪي. محشر ۾ صدا آئي گي حسنين ڪي مان ڪي. عباس ڪا حبدار جهنم سي بري هي. نعره حيدري. هينئر مجلس اسان کي خطاب ڪندا ذاڪر اهل بيت شاهد عباس صاحب سائين جن جو ٽائيم آهي 10 منٽ باآواز بلند تر صلوات. نعره تڪبير نعره رسالت مجموع قافيه ملي ڪري نعره حيدري. وري به نعره حيدري، حسينيت، يزيديت، دشمنان اهل بيت تي لعنت، بعد بلندتر صلوات. اعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. ثم صلاة وسلام على اشرف الانبياء والمرسلين سيدنا ونبينا وطبيب قلوبنا وشفيع ذنوبنا مولانا ابي القاسم محمد صلوات. اما بعد فقد قال تبارك وتعالى في كلامه المجيد وفرقانه الحميد وقوله الحق واصدق الصادقين. بسم الله الرحمن الرحيم. كل شيء احصيناه في امام مبين. صلوات. توجه فرمائيندا. بلڪل مختصر ٽائيم ۾ بزرگ پڙهڻ لاء ويٺا آهن. بلڪل مختصر ٽائيم آهي. اوهان جي آمهون آڏو الله جي لاري با عيب ڪتاب قرآن مجيد جي هڪ سهڻي آيت پڙهڻ جو شرف حاصل ڪيو، جنهن ۾ الله تعالي فرمائي ٿو ته مان الله تعالي هر شيء جو علم امام مبين ۾ رکيو آهي. توجه فرمائيندا. ڪنهن راوي، ڪنهن لکڻ واري مصنف پڇا ڪيو، الله جو اها قرآن ۾ آيت نازل ڪئي، مان هر شيء جو علم امام مبين ۾ رکيو آهي، ان آيت جو مقصد ڇا آهي؟ ان آيت يعني امام مبين مان مراد ڇا آهي؟ جواب ٿو اچي ان امام مبين مان مراد علي ابن ابي طالب عليه السلام جي ذات آهي. توجه فرمائيندا، امام علي عليه الصلوة والسلام جن فرمائيندا، نحن مشيئة الله، مان علي الله جي ارادن جو مالڪ آهيان، جيڪو ارادو مان علي جو آهي اهو ئي ارادو الله جو آهي. توجه فرمائيندا، بلڪل مختصر چند فرمان امام علي عليه الصلوة والسلام جا. اڄ به سبيل ۾ تون اسان سبيل هنئي سي، اڄ مجلس عزا ۾ ٻاهر گيٽ تي سبيل لڳل هئي، جيڪو جيڪو مؤمن اچي پيو سبيل پيئڻ وارو چئي پيو بابا پي سبيل حسين مولا جي the. توجه فرمائيندو، اهي سبيل هڻڻ وارا مديني ۾ به هيا. توجه فرمائيندا، مديني جي هڪ مؤمنه عورت آ، اکين کان ڏسي نه ٿي سگهي. جمعي جو ڏينهن جيئن اڄ جمعي جو بابرڪت ڏينهن آ. جمعي جي ڏينهن مسجد جي ٻاهر سبيل کڻي هڪ هٿ ۾ مشڪ اٿس ٻئي هٿ ۾ گلاس اٿس. توجه فرمائيندا، مشڪ کڻي هر گذرڻ واري کي چئي ٿي جيڪڏهن پياسو آن ته پيء سبيل. توجه فرمائيندا، چئي ٿي جيڪڏهن پياسو آن ته پيء سبيل پر صدقو علي جو ٿئي. پياسو آن ته پي صدقو علي جو ٿي. اڄ به سبيل هڻندا هون دنيا وارا اشڪال ڪندا هن پر اهو دنيا وارو پڙهندو ناهي ته هن اشتهار تي لکيل ڇا آهي سبيل امام حسين. اڙي بنده خدا حسين جي سبيل تو روڪرائين ڪافر ٿي ويندين حسين سان دشمني ٿو رکين مان چوندو آهيان دنيا ۾ دشمني علي سان ايتري رک جيتري قبر ۾ برداشت ڪري سگهين. ڇو جو تنهنجي قبر ۾ علي آ. ڇو جو امام علي عليه السلام فرمائن ٿا، دنيا ۾ جيڪو شخص مون علي سان محبت رکي مري ويندو، غربت جي ڪري جيڪڏهن علي سان علي جي نجف جي زيارت نه ٿو ڪري سگهي، علي امام فريد فرمائي ٿو، محبت اهل بيت جيڪڏهن دل ۾ اٿس، مرندو ئي نه، پهرين ڏينهن مان علي زيارت ڪرائيندومانس. نعره حيدري. جيئن تون اسان ملنگ آهيون توجه فرمائيندا هر ملنگ چوندو آ نعرو هڻي ڪري چوندو مان به علي جو ملنگ آ مان به علي جو ملنگ آ اهڙا ملنگ علي جا به ٿي گذريا توجه فرمائيندا هڪ واقعو ان کان پوء ذڪر مصحف اهڙا ملنگ علي مولا جا به ٿي چڪا مان توهان کان هڪ مثال ڏئي سمجهايان جيئن اسان جي قرباني سنڌ پاڪستان ۾ سنڌو درياء سکر وڏو درياء توجه فرمائيندا مان ڪجهه سمجهائڻ چاهيان پيو توهان کي هن درياء جي اگر ڪناري تي ڪوئي ويهي ڪري ننڍڙو لوٽو کڻي ڪري ڪنهن مهل پاڻي ڀري به سهي ڪنهن مهل هاري به سهي دنيا جو ڪوئي انسان نه چوندو ته اهو ڪو عقلمند آ. توجه فرمائيندا علي ٿو سمجهائي بهلول علي سمجهائي ٿو ته علي ڪيئن سمجهبو آ علي کي سمجهڻ لاء ظرف بلند هجي. ايئن ڪوئي ته سکر جي درياء جي ڪناري تي ويهي ننڍو لوٽو جهلي ڪري دنيا ڪنهن مهل پاڻي هاري ڪنهن مهل ڀري دنيا وارا چوندا هن جهڙو بيوقوف دنيا ۾ نه آهي. بهلول به هڪ سمنڊ جي وڏي ڪناري تي وڏو سمنڊ آ ڪناري تي ويهي ننڍو لوٽو کڻي ڪنهن مهل پاڻي ڀري ٿو ڪنهن مهل هاري ٿو. توجه فرمائيندا، گذرڻ وارا مشاهدا ڪن، بهلول پهريان ٻڌو سي تون علي جي عشق ۾ چريو آن وري ڏٺو سي به تون علي جي عشق ۾ چريو آن. بهلول کي چون ٿا اسان ٻڌو سي ته تون علي جي عشق ۾ چريو آن اڄ اکين سان ڏٺو سي ته تون علي جي عشق ۾ واقعا چريو آن. بهلول چئي ٿو توهان کي بيشڪ لڳي ٿو مان علي جي عشق ۾ چريو آهيان. پڇن ٿا بهلول چريو ٿيو آهين جو هيڏي سمنڊ جي ڪناري تي ويهي ڪنهن مهل لوٽي ۾ پاڻي ڀرين ٿو ڪنهن مهل هارين ٿو هيڏو سمنڊ آهي متان ٻڏي مري نه وڃين. بهلول مسڪرائي ڪري چئي ٿو ٻڏندا اهي آهن جنهن جي دل ۾ بغض اهل بيت هجي. مان ته علي جو محبت رکڻ وارو آهيان. مان علي سان محبت رکڻ وارو آهيان. هي درياء منهنجي لاء ڪجهه ناهي. توجه فرمائيندا بهلول علي دنيا وارن کي علي سمجهايو علي ڪيئن سمجهجان علي مولا کي سمجهڻ لاء ظرف بلند ڪجان توجه فرماجو بهلول ان انسان کي چئي ٿو تون مون کي ٿو چئين مان چريو آهيان اچ ته توکي مان سمجهايان ته علي کي ڪيئن سمجهبو آهي بهلول مسڪرائي ڪري چوي ٿو توکي جيئن لڳي ٿو ته ايڏو وڏو سمنڊ هن ننڍڙي گلاس يا لوٽي ۾ نه ٿو اچي سگهي. بهلول چئي ٿو، جاهل توکي اهو ئي ته سمجهايان ٿو، ايڏو وڏو علي تنهنجي دماغ جي هيتري کوپڙيء ۾ ڪيئن ٿو اچي سگهي؟ نعره حيدري. ايصال ثواب جي مجلس آ، هڪ واقعو مرحوم جي مغفرت جي لاء توجه فرمائيندا، الائي ڪيترا عرب جاهل هيا جيڪي علي مولا کان امتحان وٺندا ها، توجه فرمائيندا بلڪل آخري جملا، علي امام کان امتحان وٺندا هيا. اڄ جو ڪوئي هتون جو ڪوئي اچي ڪري زنده کي کڻي ڪري چئي سائين هن جي نماز پڙهايو، مولوي به چوندو لڳي ٿو توهان جهڙو جاهل دنيا ۾ ناهي پر علي جي اڳيان کڻي آيا زنده کي مولا جي اڳيان زنده انسان کي رکي ڪري چوندا مولا هي دنيا ڇڏي ويو آ هن جي نماز پڙهايو. امام چئبو ئي ان کي آ جيڪو ماضي کي به ڄاڻي، مستقبل کي به ڄاڻي، حال کي به ڄاڻي. امام هر زماني کان واقف هوندو آ، پر مولا دنيا وارن کي سيکارڻ جي لاء اهو عمل ڪري ڏيکاريو ته مان علي وقت جي حجت آ، مان هٿ جو بڻايل امام ناهيان. هٿ جي امام بڻايل جيڪو هٿ جو بڻايل آ، ان کان سوال ٿيندو، چوندو بيهه ته مان گهران پڇي اچان. علي اهو امام آ، بغير ڪنهن سوچڻ جي علي امام جواب ڏيندو آ. توجه فرمائيندا، امام جي اڳيان زنده انساني لاش رکي ڪري مولا کي چوندا، مولا دنيا تان روح پرواز ڪريو، نماز ادا ڪرايو. امام جن فرمائيندا، صفا ٻڌو، نماز جي علي امام امر امامت سان تڪبير بلند ڪري نماز ادا ڪرائي. پنج ئي تڪبيرون بلند ٿي ويون، جنازي نماز ٿي وئي. مسلمان پرتي منهن ڪري ٻئي پاسي منهن ڪري کلڻ لڳا. چون ٿا، اسان ٻڌوسي علي زمين کان وڌيڪ آسمان جا رستا ڄاڻيندو آ، اڄ علي زنده جي نماز ڪيئن پڙهائي آ؟ امام جن فرمائن ٿا، پهريان زنده هيو، هاڻي ناهي. پهريان زنده هيو، هاڻي ناهي. چيڪ ٿا ڪن جيئن همراهه کي لوڏڻ شروع ڪيائون ته همراهه جو روح پرواز ڪري. امام جن فرمائن ٿا، ميدان محشر ۾ هر ڪوئي پنهنجي پنهنجي امام جي پويان اٿندو، پر جنهن کي علي مان خود تلوار سان يا امر امامت سان ماريو آهي، جيسيتاڻي مان علي حڪم نه ڪيان، تڏهن به نه اٿندو. نعره حيدري. آخري ڳالهه، دنيا جي امام هٿ جي بڻايل امام ۽ الله جي طرف کان جيڪو نوري امام مخلوق آهي، انهن ۾ فرق ٿو بيان ڪيان، گڏي ڪري بواز بلند تر صلوات. جيڪو هٿ جو بڻايل امام آ يا جيڪو الله جي طرف کان آيو آ ان ۾ وڏو فرق آ. دنيا جي هٿ جي بڻايل امام کان سوال ٿيندو، فلاڻي سوال جو جواب ته ڏي، چوندو بيهه ته پهريان گهرئون پڇي اچان. ائين علي امام کان به پڇا ڪئي وئي، مولا ڪيترو به ڏکيو سوال ٽي ٽي ڏينهن سوچون ٿا، هفتو هفتو سوچون ٿا، ڏکيا سوال ڪڍي ٿا اچون، توهان جي اڳيان پيش ٿا ڪيون. ڏکي سوال جو جواب ئي منٽ ۾ ٿا ڏيو، سوچيو ئي نه ٿا. امام جن انهن شخص کان به امتحان ورتو، ٻڌاء ته سهي تنهنجي هٿ ۾ آڱريون گهڻيون آهن؟ بغير ڪنهن سوچڻ جي ڪري چئي ٿو، مولا منهنجي هٿ ۾ ته پنج آڱريون آهن. مولا جن پڇا ٿا ڪن، سوچ ئي نه بغير ڪنهن سوچڻ جي چئي پنج آڱريون آهن. اهو بندو شخص اهو مولا سان مخاطب ٿي ڪري چئي ٿو، مولا هي ته پنج ئي وقت 24 ڪلاڪ منهنجي اڳيان آهن، تڏهن مون کي سوچڻ جي ضرورت نه پئي. امام جن فرمائن ٿا، مون علي جي اڳيان هيء پوري ڪائنات هوندي آهي، تڏهن علي کي سوچڻ جي ضرورت ئي نه پوندي آهي. نعره حيدري. بس ابي رهو، عزت جو بڙي ٿي تو مصيبت به بڙي ٿي. حسين مولا اولاد هر پيء کي پياري هوندي آ، جيڪي اولاد وارا هو، هن ذڪر ۾ روئڻ عبادت آ، ڇو جو جنهن جڳهه تي هي فرش عزا وڇايو ويندو آ، تان اسان بعد ۾ ايندا آهيون، پهريان 14 اچي ويندا آهن. 14 اچي ويندا آهن، جناب فاطمة الزهراء سلام الله عليها فرمائي ٿي، جيڪو جيڪو عزادار حسين جي ڏکن ۾ روئيندو، هڪڙو ڳوڙهو ڳوڙهيندو آ، مان فاطمه ان جا ڳوڙها رومال ۾ جمع ڪندم. بي بي ڇو جمع ڪندا آهيو؟ بي بي فرمائي ٿي، ميدان محشر جو ڏينهن ٿيندو، پنهنجي ٻچڙي حسين کي چوندم ته هي اهو عزادار آ، جيڪو دنيا ۾ تنهنجي ڏکن ۾ رنو هيو. عزادارو بي بي چئي ٿي، اي عزادار! تون دنيا ۾ منهنجي حسين، مون منهنجي ٻچڙي حسين کي روء، تنهنجي جنت جي ضامن مان فاطمه آهيان. عزيزو! نه سڃاتو مسلمانن ان آل بيت عليه الصلوة والسلام کي هن مسلمانن وڏا ڏک ڏنا. چند جملا ذڪر مصائب. عزادارو! حسين مولا نماز تهجد ۾ دعائون گهري ڪري حسين مولا سڪينه جهڙي نياڻي گهري ورتي هئي. الله کان عبادت ۾ گهري ڪري مولا حسين عليه السلام اها نياڻي الله سائين حسين مولا کي عطا ڪئي. عزادارو جيئن حسين جي ٻچڙي ان نياڻيء جي جيئن ولادت ٿي آ. دنيا جو دستور آ جڏهن به ڪا اولاد ڄمندي آ پيء ۽ ماء خوش ٿيندا آهن. عزادارو حسين مولا هن چئن سالن جي نياڻيء جا ڪنهن مهل رخسار ٿا چمن ڪڏهن پير ٿا چمن. عزادارو پير چمندي چمندي حسين مولا روئڻ لڳا. پڇا ٿا ڪن مولا نياڻي ڄمي آ خوش ٿيڻ جو موقعو آ. او مولا روء ڇا جي لاء ٿا. امام جن فرمائن ٿا اها نياڻي آ جنهن نياڻيء جي عمر ٿوري ڏک وڏا. عزادارو اها سڪينه هئي ڪربلا ۾ هر موڙ تي هر ڪنهن موڙ تي ڪمينا چماٽون هڻندا آيا جنهن مهل دنيا تان هلي وئي. روئي روئي چئي نه مار، منهنجو بابو ٽن ڏينهن جو پياسو آ. هو نه مار، منهنجو ان کان سواء ڪوئي نه بچيو آ. الله تعاليٰ جيئن هي ڪمينو نه مڙيو، نهر فرات ڏي منهن ڪري، روئي روئي چئي او چاچا غالي، هلي آ مون کي بابو بچائي ڏي. او بابا ڏسين آ بابو اڪيلو ٿو ڏسجي. انا لله وانا اليه راجعون.